نے والے ادھر او پتر دو مندریاں والے ادھر ویخ ایک مندری لا کے انہیں جیب پا کیونکہ شریعت میں ایک ہی بھر کے مینوں پڑا ادھر دے دیں نہیں دینی جیب پا پھر یہ تیرے کول رہ گئی تو پھر پا لینی ہے تو ہوں دوبارہ پاؤنی نہیں تو ہیں ویسے میں نے تحریک چلائی ہے جس کو دیکھتا ہوں میں اتار کے لے لیتا ہوں میں چیتا بھول گیا تو انہیں بھی آخیا مولوی کتنا لے ہی نہ جاوے تو یہ جو مسئلہ سن لیا جڑے کڑے چھلے مندریاں پاؤں ہو نا ایک مندری جی جی میں بالکل بتا دیتا ہوں ایڈی برکت ہوں تو فیروز ابو اللولو مجوس دا مزار تو نہ بنا دے یہ اصل وچلیاں کہانیاں کچھ ہور ہوں نے یہ تو پتر جڑے دن عمل کھلے تمہیں پتا بھی وہ جڑے تبرکات نے اصلی لئی پھر دینے تاریخ پڑھ کے ویکھ لو جڑے تبرکات نے انہوں دی تعداد 100 تو ودھ ہی نہیں یہ 8-8 سال ہی پھر دینے اور تہاڈے ارگے چمی جاندے نے تے پیسے سٹی جاندے نے وہ تقیدتاں لٹدے نے تسی کیوں لٹواؤں ہو چیز دو نمبر ہوں تمہیں پوچھنے والی کوئی نہیں لیبارٹری موجود ہے کہ شاید یہ میں چیک کرانا تمہیں پتا لگ جائے گا کتنی دیر دی کمال ہے یار تسی کتنے پھر دے ہو خدا دے بندے تلوار جی مولا علی دی او دے وچ ہاتھ منڈے دا بھی نہیں پیندا وہ مولا علی ایڈی چھوٹی تلوار پھڑ دے سن خدا دے بندے ڈرامے شروع نے اے جی حضرت ویس کرنی دے وال نے تے آپ فلانے غوث پاک دے نے او کنے وال کٹھے کیتے نے صحابہ کرام نے اپنے وال بھی کٹھے نہیں کیتے کٹھے کیتے نے صرف مصطفیٰ دے کیتے بس اے بہت بڑا ڈرامہ چل رہا جے آل سنت دے نال سمجھ آئی نا گل کچھ ہور ہوندی او تے تھلے کچھ ہور ہوندا ہے اس واسطے عقیدت نہ لٹواؤ خدا دا نام منو سمجھ آ رہی ہے نا جی تو گرامی یہ 800 کتوں کٹھے کر رہے ہیں ہوں کہہ رہے میں 1200 کرنے نے تو کر سکنا ہے آ جڑی نالین شریف تسی چوم چوم کے رون ڈہ پیندے ہو میرا پتر ہے تو پتہ لگے گا نا اصلی ہے کہ کوئی نہیں ہے اصلی نالین موجود ہے لیکن وہ ایک جگہ تے ہی ہے ہوں ایک بندے کو 10-10 نالین نے 5-5 لاکھ کی ویک دی پی وہ تو کاروبار ہے جی 5 لاکھ کی ایک بار ویک گئی 2 سال ٹپک ہے نا گلاف وکدا پیا اتنے پتہ نہیں کیڑا دھندا شروع ہو گیا سنیو کدو اکھا پٹو گے یار اے جڑا تسی فیروزہ پاؤں دے بڑی برکت ہوندیاں نے اے فیروزہ پتہ لوکی کیوں پاؤں دے نے حضرت عمر دا قاتل جڑا سی او دا نام فیروز سی اے آلے سنت دے نال کیوں کھلواڑ ہوندا پیا اے دو دو مندریاں پان دی اجازت ہی کوئی نہیں اکو مندری چاندی دی 4.5 ماچ دی اکو ناگ والی پان دی اجازت ہے سونے دی تسی اکے نہیں پا سکدے نہیں توجہ فرما رہے آپ تو یہ بات چل پڑی ہے تو میں نے کہا آپ کو مسئلہ بھی بتا دوں سمجھ آئی نا اور یہ بھی گل سن لو پتھر پا کے آ پتھر مینو آ کرے گا پتھر میرا کاروبار بدائے گا پتھر میرے دشمنوں تو آ فلانے تو بچائے گا اور میں کہا بھائی یہ پتھر ایڈی بھی کو بلاش ہے نہیں ہے مینو ایک صوفی نے دسیا حضرت انہیں کمال کر چھڑیا صوفی لوگ بیٹھے نے انہیں آ گیا پترا اسی اس پتھر دے نیڑے ہی کوئی نہیں سی لگنا جی ابو جال دے ہاتھ چ مصطفیٰ دا کلمہ نہ پڑھدا جڑے اپنے ہاتھوں چک کے بولو نا خیر ہے کچھ نہیں ہوتا سمجھ آ رہی نا انہیں آگے اسی تاں پتھروں نوں انہاں نال پیار کرنے ٹھیک ہے اللہ نے بہت ساری چیزیں تاثیر رکھی ہے پر اے پتر پتھر تو سر تے بھی رکھ لا نا تے اے دی اونی برکت نہیں جنہ قرآن دی چومن دی برکت ہے اللہ دا نا قرآن دے نیڑے لگ قرآن پڑھیا کر ایتھے تے قوم دی حالت ایتھوں تے بگڑ گئی ہے نواں مکان بنا کے تے پرانی ہانڈی مودی مار چڑھ دے نے اے ساڈی مسلمان قوم دا حال ہے کیوں جی نواں ٹریکٹر ٹرالی ٹرک لے کے سامنے پولا لٹکا کھڑتے ہیں آخر جی نظر نہیں لگتی برکت ہوں اللہ دیا بندیا تو کتنے اپڑ گیا ہوں میری تار چھڑی جی تو کو سنو نا درد دل یقین کرو جناب یقین کرو نواں مکان بنا کے نہ تو پرانی ہانڈی مودی ماری ہوں اے مسلمان جے سمجھ آ رہی نا نواں ٹریکٹر لے کے سامنے پولا لٹکیا ہوں چنگی مجھ لے لینا ادھا پولا پا چھڑتے ہیں فرمایا قرآن دے وچ ایک سورت ہے او دا نام سورہ بقرہ ہے او دے وچ ایک آیت ہے جڑی ساریاں آیتاں دی سردار ہے جڑے کارج پڑھی جاوے کدی شیطان نہیں وڑدا پوچھا کیڑی فرمایا آیت الکرسی ایتھے تہاڈی برکت پئی خدمت میں عرض کر رہا ہوں نا اس کو خدا کے لیے سمجھو ہم مسلمان ہیں تو ہم نے حضور کی سنتوں پہ عمل کرنا ہے کیا میں امید کروں کہ ہم حضور کی سنتوں پہ عمل کریں گے ساڈی قوم نو شوق چڑھ گیا پھر وہ یہ پاؤن دا سمجھ آ رہی ہے نا بات دور چلی گئی اتنے تو پوچھنے والا کوئی نہیں حضرت پیر صاحب بیٹھے نے یہ باشرہ علماء علامہ طیبی صاحب بھی تواڈے امام مسجد پیر نے بڑی گل ہے میں حیران ہاں پیر ہو کے مسجد دا امام ہے ایتھے پیر ہوئے تو ٹن ہو کے نہ سوویں تو پیر کہیندا ہی کوئی نہیں کامل پیر ہے نے اور بہت تھوڑے نے یقین کرو باقی جہاں پلے کچھ نہیں ہوں نہ ڈبا پیر ہوں کیوں حضرت جی وہ شریعت دا باغی داڑی وہ منہ تے کوئی نہیں پنگی چرسی انہوں جم کے ماں نے نہیں چٹیا تھی ایویں چٹی جاندے ہو او کو خدا دا خوف کر لو کچھ خدا دا خوف کر لو
یہ تو بہتر ہے اپنی ماں دے ہاتھ چوم لے، یہ تو بہتر ہے اپنے پیو دے ہاتھ چوم لے، تو بہتر ہے رب دا قرآن چوم لے، تو بہتر ہے مسجد دی کندھ چوم لے۔